Hello everyone, welcome again to Muhyi's Arabic lessons and 1 minute of Egyptian Arabic Q&A. Today we will answer the question of what is the time? الساعة كام? الساعة كام? We will start with the hours first and the minutes will do the next lesson. Let's start. الساعة كام؟ الساعة واحدة. واحدة. الساعة اتنين. اتنين. الساعة تلاتة. تلاتة. الساعة أربعة. أربعة. الساعة خمسة. خمسة. الساعة ستة. ستة. الساعة سبعة. سبعة. الساعة تمانية. تمانية. الساعة تسعة. تسعة. الساعة عشرة. عشرة. الساعة حداشر. حداشر. الساعة اتناشر. اتناشر. This is it. Hope to see you soon. شكرا. مع السلامة.